ها سگهڙ چنيندي نئين سوکڙي ۽ سر ٻڌئي سسي پنهون. واه سائين واه، واه سائين واه، سائين بسم الله ڪري پڙهو. ها ڳجهارت اچي ٿي، اتي ذات ڪر، جٿي نالو ٿئي. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه واه، جٿي اتي ذات ڪر جٿي نالو ٿئي. اتي ذات ڪر جٿي نالو ٿئي. واه سائين واه، اتي ذات ڪر، ذات، ذات پير نٿي چئي. ٻه چئي. مري نٿي چئي. شيدي نٿي چئي، قمبراڻي نٿي چئي، سائين ذات جا سوها نٿي چئي، ذات جا اوڏ نٿي چئي، ڀنگوار نٿي چوي، سائين جوکيا جويا نٿي چئي، سائين جروار نٿي چئي، سائين ماڃوٺا نٿي چوي، مغيري مشوري نٿي چوي، سائين. بچ سائين اڃا بچ. واه سائين واه، اتي ذات ڪر جٿي نالو ٿئي، ذات، ذات جا سولنگي نٿي چئي، مڱڻهار نٿي چئي، سائين کدري نٿي چئي، ورياهه نٿي چئي، سائين ڇٽا نٿي چئي، گنجا ٺوڙها ذات سائين نٿي چوي. بچي سائين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. ڀلا ويجها آهيون جا. اڃا سائين پري آهين جا. واه سائين واه اتي ذات ڪر ذات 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 منگسي نٿي چئي، مهاڻا نٿي چئي، ميربحر نٿي چئي، سائين ڀينء نٿي چئي، ميمڻ نٿي چئي، سائين ميمڻ. بچي سائين اڃا بچي. واه سائين واه ميمڻ به نٿي چوي، اتي ذات ڪر ذات يا سائين چانڊيا چڱا چنا نٿي چوي. بچي سائين. سائين جويا جوکيا نٿي چوي. بچي. سائين جلباڻي نٿي چوي، مڪراني زرداري نٿي چوي، بروهي کوسا نٿي چوي. واه سائين واه. ذات يا سائين شالماڻي نٿي چوي، بڙدي نٿي چوي، بهارا ذات نٿي چوي، ذات يا سائين ڇا ٿي چوي ذات، ذات يا ڏنگراج نٿي چوي. بچي. ذات يا بيهڻ نٿي چوي، ڀرٽ سائين نٿي چوي، ڀرٽ. واه سائين واه اڃا بچي. واه اڃا بچي، اتي ذات ڪر جٿي نالو ٿئي، نالو. نالو سائين لکانو نٿي چئي. واه سائين واه اڃا بچي. سائين سهراب نٿي چئي. بچي. سائين چڱو ڀلو سائين نالو نٿي چئي، مٺو نٿي چئي، سهڻو نٿي چوي. بچي. نالو سائين ٻٻر نٿي چئي، ٻير نالو نٿي چوي. اڃا بچي. اڃا نه اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا نالو نالو گهوٽ نٿي چوي، شادي نٿي چئي، پليو نٿي چوي. سائين نالو روئڻ نٿي چئي، جهليو نالو نٿي چئي. سائين مينهون نالو نٿي چوي، سائين وساڻ نالو سانوڻ نالو نٿي چوي. بچي سائين. سائين نالو مينهن نٿي چوي، دلبر جاني نالو شرافت نالو علي حسن حسين نالو نٿي چوي سائين. بچي سائين. وڃ ڀڻا واه سائين واه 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 ٻيو واه جي سوکڙي ڏنئي ٻيو اتي ذات ڪر جٿي نالو ٿئي. جٿي نالو ٿئي. نالو ٿئي نالو نالو سائين ڇا ٿي چوي نالو نالو انب نٿي چوي نالو نم نٿي چوي سائين نالو ڇا ٿي چوي نالو نالو سائين ليمو نٿي چوي ليمو نالو داد نٿي چوي سائين. هتي رڳ هاڻ ڳجهار ته ڀڳي ٿي نالو داد. نالو داد. نالو داد. واه سائين واه واه سائين واه سهڻا the ڳجهار کي سڌو ڪيو ته خبر پئي. اسين ڳجهار ته بلڪل سڌي ٿيندي ذات يا ٿئي اتر. واه سائين واه. ذات يا ٿئي اتر نالو ٿئي داد. چي ٿي اتي روئڻ ڪر جٿي داد ٿئي. واه سائين واه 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 من ذات جا اترادي اتيرو. اتيرو. ذات اتيرو نالو داد. داد. چي ٿي اتي روئڻ ڪر جٿي داد ٿئي. جٿي داد ٿئي. واه سائين واه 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 جي سوکڙي جيئن پيارا دوستو هي ڳجهارت ڏني اسان جو ننڍڙو سگهڙا روشن پاڪستاني ۽ ڳجهارت کي هڻي وٺي ڀتر وانگر ڀور ڪيوسين حاڪم پاڪستاني جيئن توهان منهنجو چينل ڏسي رهيا آهيو پيارا دوستو توهان سان ننڍڙي رڪويسٽ آهي ته هن اسان جي چينل کي وڊيو سٺي لڳي ته هن چينل اسان جي کي حاڪم پاڪستاني کي لازمي سسڪرائب ڪندا جيئن ته اسان جي اچڻ واري وڊيو توهان تائين بروقت پهچي سگهي ۽ ان گهنٽي کي به لازمي سسڪرائب ڪندا اوڪي پوء دوستو موڪلاڻي ناهي سنڌ سلامت سات سلامت. سات سلامت.